Exercice 1 de la fiche TD numéro 6. Écrire un file pour la fonction f1 de x. Ok. Donc, on a écrire un programme, un file. Un file, c'est un fichier MATLAB. Ok. Pour écrire une fonction f1 de x. Ok. Donc, on a là. On a toujours une fonction, les entrées et les sorties. D'accord. Les sorties, bien sûr. هي القيمة تاع f1 يعني الصورة تاع الأعداد بدلالة x دونك هذه الدالة وهذو الصور تاعها دونك مخرجات يعني لي صورتي f1 اي لي زونتري اون فا اونتري لو x اون فا اونتري لو x والصورتي سي f دو x وهذه هي الدالة تاعنا دونك سي سامبل نروحو للماتلاب كاين بليزيور فاسون بور ريزولت سيت اكزرسيس نديرو كونترول ان بالكلافي بور كريي ان نوفو فيشيي D'accord. Donc, pour écrire une fonction, qui m'a fait la vidéo, le mot-clé function. OK. La sortie, c'est f1, est égal le nom de la fonction, ou bien la sortie, c'est par exemple la fx, f les x. OK. Le nom de la fonction, c'est f1, et les entrées, c'est les x. D'accord. Madame, c'est une fonction, allez, c'est end. في الميليو غادي نكتبو لا فونكسيون تاعنا لا فونكسيون تاعنا عندها كوم سورتي سي اف دو اكس دونك اف دو اكس سي ايغال ونكتبو هاد لا فونكسيون تو سامبلومون اكس بويسونس 5 اكس بويسونس 5 موان 3 هادي نديروها اون بارونتيز دو بريفيرونس بويسك عندنا ان ديفيزيون عندنا ان ديفيزيون عندنا لا راسين كاري دو اكس كاري بلوس 1 اس كيو ار تي اونتر بارونتيز اكس او كاري بلوس 1 OK, x au carré plus 1. Voilà, il y a la fonction tana. C'est simple. OK, donc on doit sauvegarder la fonction. Donc, quitte sauvegarder la fonction, maintenant, toujours, il y a avec le nom de la fonction f1.m. C'est automatique, puisque le nom de la fonction, il reconnaît le même nom d'un fichier MATLAB enregistré. دونك انا كتبنا لا فونكسيون باش نشوفو الريزولتا كاين دو فاسون سوا ديريكتومون نكتبو هنايا في لانفيت دو كوموند فوالا في لانفيت دو كوموند نعيطو لا فونكسيون هادي نقولو لها اف لي اكس نحلو لي بارونتيز مادام سيت اون فونكسيون اوكي ونعطوها هنا اون فالور اوكي شوفو كيما نشوفو هنا في ليكزارسيس قالي تيستي لا فونكسيون سيغ كيلكو فالور باغ اكزومبل اف ان دو ان فوالا غادي تعطيني ان 41 f1 de 0 est atteint moins 3. Je vous f les 1. fx de 1 de l'entrée. On a gagné undefined fraction fx for input argument of type double. C'est sûr, on a fait ça parce que f les x, ce n'est pas le nom de la fonction. F les x, c'est la sortie. On a fait le nom de la fonction, laissez-moi f1. Voilà, la flèche, les talents avec la vie, on a fait un bidel. F le x, on a fait f de 1. Puisque la fonction, c'est moi f1. On a fait la fonction bleue, on a f1 de 1, t'as donné moins 1, moins 1.4142. La même chose, 0, voilà, f1 de 0, il a donné moins 3. Donc, c'est la façon pour représenter ou bien pour évaluer la fonction. Une deuxième façon pour évaluer la fonction, nous créons un nouveau script. Un nouveau script, CTRL N, que tu peux clear, CLC, close all. Voilà, on a fait la fonction, par exemple, c'est moi f1, on a droit f1 de 1. C'est la première sortie. Pour la deuxième, c'est f1 de f de 1, pardon, f1 de 0. Voilà. On va sauvegarder le script. On a droit un nom, par exemple, appel f1. Voilà, enregistré. Donc, on a quitté sauvegarder un fichier MATLAB. Ne jamais utiliser les symboles. Mais dis les symboles. Mais dis par exemple underscore tiré de 8. Mais dis dash tiré de 6. Ou bien un autre symbole. Directement, par exemple, avec des deux mots, appel F1. Directement, ça comme appel F1 enregistré. Quand on dit symbole, il y a des générales erreur. OK. Voilà, sauvegarder le fichier. On va dire l'exécution. Même dire l'exécution. On va dividir les workspace. L'invite de commande et fermer les fenêtres. Bah, évaluer les F1 ou évaluer les F de 0.
كنا بغينا ندير واحدة ان بار ان، هادي نديرها اون كومونتير زوجة، فوالا اون كومونتير، ندير ليكزيكيسيون تاع لا بروميير، فوالا اكزيكوتي، هادي سي لا بروميير. دونك انا عطاتني انس، علاش انس؟ معناتها انسر كون بغي باغ اكزومبل هنا نقول له نعطيها نحطها في فاريابل نقول له اف دي اكس، اف لي اكس اوكي دو ان ايت ايغال. فوالا دونك انا حطيتها في فاريابل ندير اونتري، فوالا هنا قال لي اف اكس دو ان تعطيني موان 41. كون بغي ندير لا دوزيام هادي نديرها اون كومونتير ونقلع كومونتير الزوج باش يحسب لي اف ان، نديرو اون فاريابل اف ان او بيان اف اكس دو ان ايت ايغال سوف غاردي اي اكزيكوتي تعطيني باردون هنايا زيرو اف اكس دو زيرو داكور اكزيكوتي اي سا مارش. اوكي كون بغي نحطهم في زوج فوالا سوف غاردي فوالا يعطيني لي دو، يعطيني لي دو. كون بغي باغ اكزومبل ندير هنا بوان فيريول دونك انا ما غاديش افيشي لي هادي، افيشي لي ديريكت لا دوزيام اونتري فوالا لا دوزيام، وندير هنا بوان فيريول مي افيشي لي والو، مي في الورك سبيس غادي يعطيني ريزولتا هنا كيما مكتوب هنا اف ان اف اكس دو زيرو اف اكس دو ان، يعطيني لي فالور تاعهم. اوكي كون بغي افيشي باغ اكزومبل سيلمون لا دوزيام نقلع بوان فيريول هنايا اي فوالا سا اكزيكيوت. انا بغي افيشيهم لي دو نقلع لي بوان فيريول اي فوالا. دونك هادي كومون ايفالوي لي فونكسيون سو ماتلاب، ها هي لا فونكسيون. اسكو ندير ليكزيكيسيون هنا توجور جو بو با اكزيكوتي من هاد هاد البوطون فوالا باسكو ما يعطينيش لا فونكسيون، هادي فيها كو دي فاريابل. ليكزيكيسيون تندار سوا من لانفي دو كوموند او بيان من ان نوفو سكريبت ونديرو لابيل دو لا فونكسيون هاي اف ان اف ان. اوكي فوالا كانت هادي لا بروميير فاسون بور ريبريزونتي لي فونكسيون على الدول. دونك في لا فيديو جاي غادي نشوفو دو زوطر فاسون بور ريبريزونتي هاد لا فونكسيون اوكي.